ਤੈਨੂੰ ਤੱਕਿਆ ਓ ਤੈਨੂੰ ਤੱਕਿਆ ਤੈਨੂੰ ਤੱਕਿਆ ਬਿਨਾ ਨੀ ਦਿਲ ਰੱਜਦਾ ਮੁਹੱਲੇ ਵਿੱਚੋਂ ਕੂਚ ਨਾ ਕਰੀ ਦੇਵਾ ਵਾਸਤਾ ਉਹ ਵੀ ਬਸ ਹੁਣ ਰੱਬ ਦਾ ਮੁਹੱਲੇ ਵਿੱਚੋਂ ਕੂਚ ਨਾ ਕਰੀ ਤੈਨੂੰ ਵਾਸਤਾ ਵੀ ਬਸ ਹੁਣ ਰੱਬ ਦਾ ਮੁਹੱਲੇ ਵਿੱਚੋਂ ਕੂਚ ਨਾ ਕਰੀ ਮੇਰੇ ਹਰ ਰੰਗ ਰਾਗ ਸੁਰਾਂ ਵਿੱਚ ਵਸ ਗਈ ਹੈ ਤੇਰੀ ਤਸਵੀਰ ਜਿਵੇਂ ਵਾਰਿਸ ਸ਼ਾਹ ਨੇ ਇਸ਼ਕ 'ਚ ਡੁੱਬ ਕੇ ਲਿਖ ਦਿੱਤੀ ਇਹ ਹੀਰ ਰੰਗ ਇਸ਼ਕ ਦਾ ਚੜਿਆ ਮੈਂ ਵੀ ਰੰਗ ਜਾਵਾਂ ਹੋਇਆ ਇਸ਼ਕ ਹੈ ਡੂੰਘਾ ਮੈਂ ਵੀ ਡੁੱਬ ਜਾਵਾਂ ਲੋਕੀ ਕਹਿੰਦੇ ਨੇ ਉਹ ਲੋਕੀ ਕਹਿੰਦੇ ਨੇ ਲੋਕੀ ਕਹਿੰਦੇ ਨੇ ਰਾਂਝਾ ਮੈਨੂੰ ਅੱਜ ਦਾ ਮੁਹੱਲੇ ਵਿੱਚੋਂ ਕੁਛ ਨਾ ਇਹ ਵਾਰ ਥੈਂਕ ਯੂ ਸੋ ਮਚ ਥੈਂਕ ਯੂ ਤਾਲੀਆਂ ਨਵੀਨ ਸ਼ਰਮਾ ਦਾ ਦ ਟੈਲੈਂਟਡ ਦਾ ਹੈਂਸਮ ਥੈਂਕ ਯੂ ਬਿਊਟੀਫੁਲ ਸੁਰੀਨਾ ਬਾਦ تشریف رکھیے ہماری طرف سے دنیا نیوز کی پوری ٹیم کی طرف سے جتنے بھی خوبصورت چہرے یہاں موجود ہیں ان کی طرف سے اور پورے پاکستان کی طرف سے آپ ہمارا اثاثہ ہیں سر ہم آپ کی دل و جان سے عزت کرتے ہیں آپ کی آواز کی قدر کرتے ہیں اور آپ کی عادت سے عشق کرتے ہیں سر سر آپ سر ویلکم ٹو دی سر نبیل صاحب آپ کی آمد کا بہت بہت شکریہ اور ہم کتنے خوش ہیں ہم آپ سے کتنی محبت کرتے ہیں اس کے اظہار کی ایک چھوٹی سی کوشش آپ کے سامنے ویلکم ٹو دی شو تھینک یو تھینک یو میں آپ کا شو جو ہے مذاکرات جو ہے وہ بڑے شوق سے دیکھتا ہوں میری فیملی بہت بڑی فین ہے آپ کی سر آپ لیجنڈری آرٹسٹ ہیں یہاں پہ اور بڑی زبردست ٹیم ہے مجھے ایسے لگ رہا ہے میں بہت دفعہ آ چکا ہوں مذاکرات پہلے لیکن اس بار جب میں آیا ہوں تو مجھے ایسا لگا کہ میں ایک اپنی پرانی فیملی کے ساتھ نئے گھر میں آیا ہوں اور شیرا بھائی چونکہ بڑے کیوٹ ہیں ان کو اسکرین پہ دیکھا بڑا اچھا لگتا ہے اور تھوڑا بھائی چھوٹا بھائی ہے یہ چھوٹے بھائی ہیں بڑے پیار والے وہ کل کیوں ایسے آئس کریم والا طرح برفا کے کٹنے آئے عمران بھائی کل چوری کرنے گئے ہیں پکڑے گئے پوچھے کیوں کیوں یہ جوتی چوچو والی پہن گئے تھے حبیب بھائی ہر مہمان کو میں ایک شعر ڈیڈیکیٹ کرتا ہوں پلیز آپ کے لیے بھی ایک شعر اس کی طرف اس لیے تکتا نہیں تھا میں جب دیکھتا تو آنکھ جھپکتا نہیں تھا میں اندر کی ٹوٹ پھوٹ میں ٹوٹے ہیں لفظ بھی دوران گفتگو یوں اٹکتا نہیں تھا میں آئے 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 آئ